به به زاکان، بیدینید چی چاکودم. واویشکای رشتی، واویشکای مرغ، فیله‌ی مرغ رشتی. اگه تره خوش بامو، بیا چنل دورون، انه آموزش کامل تره بنم، تنی بیتینی عزیز جان. انیتا یکی از سبکای واویشکای فیله‌ی مرغه. قبلاً هم شمره استخوانیه بنم، بال بو، گردن بو، ان فیله‌ی مرغه آموزش شمره بنم. ایشالله سریان بعد واویشکان دیگه گیلانی رشتی شمره نم، شان لذت ببرید. به به. بدو بیا، بدو بیا. یادت نره سابسکرایب کنی ما رو. یادت نره قلب بذاری و کامنت بذاری. عزیز دلی.